کیا حال ہے؟ ٹھیک ہوسو؟ امید کرنے ہوسو ٹھیک ٹھاک ہوسو۔ ماڑا ناں ہے معین علی ہادی، تے تساں اپنا 422 ٹی وی تکی رہے ہو۔ دوستو، ساڑا نواں نواں چینل آ، تے اساں جلے آں پیراں نکے پر، جا سننے چ آیا کہ اتھے جا پیراں دربار ہی، تے اساں اتھے جاساں انشاءاللہ۔ تساں کی جا راستے چ بڑے خوبصورت ویو ہے، تساں کی او وی جا انشاءاللہ دساں۔ دوستو، اج اساں سارے جائی رہے ہاں دربار پر، اگے تساں ویو دساں۔ تے یہ دیکھو جی، سارے اساں سارے جا رہے ہیں اج۔ تے باقی تساں ویو انشاءاللہ جدھر جدھر اسی تساں پیارا ویو دساں۔ اللہ والا اگے جلو پھر دسنے۔ چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجنا وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ کوئی ساوی وے سرمایا، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ ساڈے سجنا اتھروں رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کوئی سبزی وے تل گئی اے، سونے نالوں جند مہنگی پردیس چ رل گئی اے۔ تکی سکنے ہو جیڑا اپر، پر صاحب کیمرہ ادھر پیچھے جی۔ تکی سکنے ہو جیڑا راہ وی کچا ہے، موٹر سائیکل جیڑا ساڑی سیفٹی ہے۔ تے اس واسطے اساں انہاں کی تھوڑا ریسٹ دتا۔ اتھا جیڑا کھلسن تے انشاءاللہ جیڑا فیر اگے اساں جیڑا اپنا سفر طے کرساں۔ تے تساں کی دساں جی اگے انشاءاللہ جے ہور اساں کی خوبصورت ویو لبھے تے انشاءاللہ اساں تساں کی جیڑا انہاں نے وی نظارے کراساں۔ تساں تکی سکنے ہو علاقہ کتنا خوبصورت ہے۔ دل دیاں آساں رب جانے، کدوں ہونیاں سجناں پوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پریشانی۔